بسم الله الرحمٰن الرحيم سهڻو پروگرام پيارو پروگرام سرتيون ۽ سينگار ان سان گڏ آئون اوهان جي پنهنجي نسرين ناز اوهان جي خدمت ۾ حاضر آهيان. ڪهڙا حال آهن خوش آهيو ماشاء الله هي دال جا حلوا سڪا حلوا سوجي جا حلوا بيسڻ جا حلوا ۽ اهي سڀ توهان پليٽن ۾ ڀري ٿالهن ۾ ڀري ويٺا آهيو ۽ سٺي ڳالهه آهي ته اهي وري منهنجون ڪافي ڀينرون ايترو ٺاهي رکنديون آهن جو رمضان شريف جي مهيني ۾ به اهي ڪم ايندا آهن ۽ ماڻهو هڪ ٻئي کي ورهائي ورهائي سرهائي ڏيندو آهي. تمام سٺي ڳالهه آهي ۽ ڪلهه کان وٺي رڳو مٺاڻ کائي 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 ۽ ڪر پر ڪٿان سيون به آيون آهن پر گهرن ۾ برياني ضرور پچي آهي. چوندا آهن ته ڪوشش اها ڪجي ته هر ماڻهو سان ايڏو سٺو ڳالهائجي ايڏي سٺي محبت ڪجي جو اها ياد رهي ڇو جو زندگي ختم ٿي ويندي آهي باقي هي جيڪي سٺيون ڳالهيون آهن يادون هميشه زنده رهنديون آهن. زندگي ختم ٿي ويندي پر يادون ڪڏهن به ختم نه ٿينديون تنهن ڪري اسان کي کپي ته پاڻ ۾ تمام سٺي نموني سان هلون ڪڏهن ڪنهن جو دل نه رنجايون ۽ منهنجي خيال ۾ ڪلهوڪو ڏينهن يا اڄوڪو ڏينهن يا هر ڏينهن اهڙو آهي جو الله پاڪ توبه قبول ڪرڻ وارو آهي صرف اسان سچي دل سان توبه ته ڪيون پوء ڏسو ته ڪيئن ٿي الله پاڪ معافي ڏي اسان کي. پنهنجي پياري پروگرام جي شروعات ڪيائين. شروعات هميشه جيان منهنجي سهڻين سرتين جي. اڄ ادي فرزانه منهنجي ويٺي آهي پر فرزانه کي آئو آئو لڳي پئي آهي. مون کي لڳي ٿو هن رات حلوو کائي ۽ مٿان پاڻي پيتو آهي ادي فرزانه ۽ ان جي ڀر ۾ ويٺي آهي منهنجي سهڻي ڀيڻ ادي مقدس. ادي بختاور ماشاء الله ڪلهه ايترو پچايو آهي ايترو پچايو آهي اڄ اسان جي لاء به کڻي آئي آهي ادي شبانه. ادي بختاور اڳي ايندي هئي مون کي اها ياد آهي. ادي منهنجي شبانه ۽ شاهده. شاهده ته ڪمال ڪري ڇڏيو آهي. مان هن کي سمجهندي هيس ته ڪجهه هن کي پچائڻ نه ايندو آهي. پر ڪلهه جيڪي هن جي پاڙي ۾ ورهايو ڪيو اٿس ۽ اسان جي لاء حصو کڻي آئي آهي. لک شابسون آهن، وڏيون شابسون آهن توکي. ادا اسان جو دلبر ڀاء، مٺڙو پيارو ڀاء ادا نياز، منهنجي مٺڙي پياري ڀيڻ ادي سڪينه جنهن جي لاء جيتريون به دعائون گهرجن ۽ منهنجي خيال ۾ توهان سڀ اسان سرتين لاء دعائون گهرندا آهيو. ۽ هر دعا ۾ ادي سڪينه شامل هوندي آهي ادي سڪينه سلامت رهو ۽ انهي کان سواء اسان جي پياري پروگرام ۾ اڄ جيڪا شخصيت آئي آهي مٺڙو پيارو سنگر آيو آهي جنهن جا جيڪي آهن سي ٻول ايڏا مٺڙا آهن جو دل چوندي آهي ته هميشه ٻڌندا رهون ٻڌندا رهون جهڙي الله پاڪ سونهن ڏني اٿس جهڙو اخلاق ڏنو اٿس اوترو ئي آواز مٺڙو ڏنو اٿس جي توهان سمجهي ويو ڪير ها ڪير اڇا علي ظفر بلڪل بلڪل اهو علي ظفر آهي ڇو جو مون کي لڳي ٿو توهان پري کان ان کي ڏسي ورتو آهي ۽ اڄ علي ظفر اسان جي محفل کي مچائي ڇڏيندو تنهن ڪري ٿورو انتظار ٿورو انتظار انتظار ۾ ئي ته مزو آهي پهرين مان چوان ٿي ادي سڪينه کي جي ادي سڪينه. او لالڻ سائين منهنجو لالڻ آهي الا مرشد سائين منهنجو لالڻ آهي الا سنڌڙيء جو سردار الا سيوهڻ ۾ شهباز الا لالڻ سائين منهنجو لالڻ آهي الا مرشد سائين منهنجو لالڻ آهي الا. او مون جهڙي مسڪين جو، مون جهڙي مسڪين جو، عرشن ۾ آواز الا، عرشن ۾ آواز الا، لالڻ سائين منهنجو لالڻ آهي الا، مرشد سائين منهنجو لالڻ آهي الا، سنڌڙيء جو سردار الا، سيوهڻ ۾ شهباز الا، او لالڻ سائين منهنجو لالڻ آهي الا، مرشد سائين منهنجو لالڻ آهي. او يا الله يا رسول الله يا الله يا رسول الله او دعا ڪيو ته قبول الله دعا ڪيو ته. سنڌڙيء جو سردار الا، سيوهڻ ۾ شهباز الا. لالڻ سائين منهنجو لالڻ آهي الا، مرشد سائين منهنجو لالڻ آهي الا. حق قلندر قلندر لال قلندر، حق قلندر قلندر لال قلندر، جي قلندر قلندر لال قلندر. او يا الله يا رسول الله، يا الله يا رسول الله. او دعا ڪيو ته قبول الله، دعا ڪيو ته قبول الله. لالڻ سائين منهنجو لالڻ آهي الله، مرشد سائين منهنجو لالڻ آهي الله. ماشاءالله ماشاءالله، انهي ۾ ڪو شڪ ناهي اسان جو مرشد اسان جو لال سائين آهي. پر سڀ گڏجي دعا ڪيو ته الله پاڪ هي جيڪو ميلو بند ٿيو آهي، الله سائين انهي بيماري کي ختم ڪري، وري اهي خوشيون اچن، ڇو جو انهي بند ڪرڻ سان ڪيترن غريبن کي ڌڪ لڳو آهي، ڪيترا غريب سوچيا پر سڄو پنجاب اچي لٿو آهي ۽ جڏهن انهن کي اها خبر پئي ته اهو ميلو بند ٿو ٿئي ته انهن جي دل تي ڇا گذري هوندي. پر دعا آهي الله ڪندو الله ڪندو اهي ميل ملاپ اهي ميلا سدائين پيا لڳندا. مان مون کي خبر آهي ڪلهه توهان سڀني اسان کي دعائن ۾ ياد ڪيو هوندو ۽ دعا جي لاء ڪوئي به وقت مقرر نه هوندو آهي ته اهو چوندس ته اسان جو هڪڙو پيارو ڀاء آهي ادا محب، انهي جي طبيعت الاهي خراب آهي، ڪلهه اچانڪ هو بيهوش ٿي ويو آهي، بيهوشي ۾ اڃا هن کي هوش نه آيو آهي، تنهن جي ڪري مان چوندس ته ادي بختاور منهنجي ڏسي ويٺي، اها چئي ٿي ته منهنجي مٺڙي پياري ڀائٽي جي لاء دعا ڪيو ته الله ڪندو الله ڪندو پروردگار ماء جيڪا روئي پئي اها انشاء الله خوش ٿي پنهنجي ٻچڙي کي ڀاڪر پائي اٿاريندي انشاء الله انشاء الله. جي هاڻي اسان جو پيارو ڀاء ادا علي ظفر، ڀائو ڪهڙو حال آ توهان جو؟ الحمدلله توهان ٻڌايو ڀاء. ماشاءالله توهان کي ڏسي ڏاڍي خوشي ٿي آ ۽ جيڏي مهل توهان تي اسان جي نظر پئي ته ڪجهه چهرا اهڙا هوندا آهن جيڪي بلوچ پٺاڻ ائين لڳندا آهن ۽ يقين نه ايندو آهي ته هي ماشاءالله سنگر به هوندا، پر اها الله پاڪ جي هڪڙي چوندي هڪڙو تحفو آ جيڪو الله سائين توهان کي ڏنو آهي، تنهن جي ڪري هاڻي توهان ڇا ٻڌائيندو ته پوء يقين اچي وڃي. ماشاءالله. بلڪل آهي هڪڙو گانو توهان جي نظر ۾. بسم الله، پوء اچو ڀلي هتي ٻڌايو يا اتي ٻڌايو. بسم الله. اچو اچو ڀلي اچو اچو. بلڪل ۽ ايترو پڪو به نه ٿيڻ کپي. زبردست زبردست علي ظفر ماشاءالله زبردست تمام سٺو تمام سٺو لڳو جي حڪم. پڪو آهن اڄڪلهه ماڻهو ڏسو ته الاهي پڪا نه نه پوء ان سان اوڙو ٿي هلجي نه نه ان سان اوڙو ٿي هلجي پوء ڏسو نه ڪيئن ٿا سائين سائين ڪن. توهان جي ڳالهه تي ان تي يقين نه نه بلڪل ائين ئي ڪيو ائين ئي ڪيو مان چئي ٿي ڇڏيان ماڻهو چوندا ته گهر ٿي ڦٽائي پر گهر ڦٽايان نه ٿي مان صحيح ٿي چوان جيڪو جيئن هلي اهو ائين هلي احساس ويهو توهان بسم الله ۽ احساس ٿي ويندو. ڪالهه هڪ مٺڙي پياري منهنجي سهڻي ڀيڻ ڏچي هلو السلام عليڪم. وعليڪم السلام ماپا ڪهڙا حال آهن ٺيڪ آهيو. منهنجي مومل ٽنڊو الهيار. مومل مان بلڪل ٺيڪ ٺاڪ آهيان پروگرام ڪيئن ٿو لڳي توهان خوبصورت گيت علي ظفر کان ٻڌو ڪيئن لڳو توهان کي. ماشاءالله جام سٺو پيارو توهان سڀ سٺا پيا لڳو اڄ. الله سائين توهان کي سلامت رکي تنهنجو مٺڙو آواز تون پاڻ پياري آهين ۽ اڄ اهڙو پيارو گيت ڪهڙو ٻڌائيندي منهنجي مومل. آپا ٿورو طبيعت ۾ ساٿ طبيعت ساٿ ڪونه ٿي ڏي باقي ٻه لائنون شاعري ٻڌايان ٿي اوهان کي اڄ. معنيٰ ڪلهه کان وٺي مومل اسان کي شاعري ٿي ٻڌائي ٺيڪ آ مومل ٻڌايو بسم الله يي به اکين تي. آپا ڪلهه سو ڪلهه گانو ٻڌايو نه پنجابي. اڇا ڪلهه گانو اڇا ها ها ڪلهه پنجابي گانو ٻڌايو صحيح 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 اڄ ٻڌايو بسم الله. جي شاعري ٿي ٻڌايان دل ۾ سر سجدي ۾ هجي ۽ دل ۾ دغابازي هجي. سر سجدي ۾ هجي ۽ دل ۾ دغابازي هجي، اهڙن سجدن کان ڀلا ڪيئن خدا راضي هجي. صحيح بس زبردست اهو بلڪل علي ظفر جي توهان جيڪو گيت ٻڌايو انهي سان بلڪل ميچ پيو ڪري صحيح ڳالهه آهي اهڙن سجدن جو فائدو ڪهڙو جنهن ۾ دل ۾ دغا هجي ۽ منهنجي مٺڙي پياري سهڻي مومل ڪال ڪئي هئي ۽ هاڻي ادي سڪينه کي مان چوندس ته ادي سڪينه. اي ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، قد جو پورو رنگ جو ڀورو، قد جو پورو رنگ جو ڀورو، او ڇل. پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. او قد جو پورو رنگ جو ڀورو، قد جو پورو رنگ جو ڀورو، او ڇلا ڇلا اٿس وار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. او هار جوڙائي ڏي، لاڙو گهرائي ڏي، هار جوڙائي ڏي، لاڙو گهرائي ڏي، او پائڻ واري تنهنجي ڪنوار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. او قد جو پورو رنگ جو ڀورو، قد جو پورو رنگ جو ڀورو، او ڇلا ڇلا اٿس وار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. او نٿ گهرائي ڏي، لاڙو اڻائي ڏي، نٿ گهرائي ڏي، لاڙو اڻائي ڏي، او پائڻ واري تنهنجي ڪنوار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. او قد جو پورو رنگ جو ڀورو، قد جو پورو رنگ جو ڀورو، او ڇلا ڇلا اٿس وار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. او سهرو گهرائي ڏي، لاڙو اڻائي ڏي، سهرو گهرائي ڏي، لاڙو اڻائي ڏي، او پائڻ واري تنهنجي ڪنوار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. قد جو پورو رنگ جو ڀورو، قد جو پورو رنگ جو ڀورو، او ڇلا ڇلا اٿس وار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي سهڻي جا پتا پار، ڪهڙا ڏيان پنهنجي پرينء جا پتا پار. جيڪو پنهنجو پيارو هوندو آهي ڀلي ڪوجهو ئي هجي پر پيارو پيارو ئي لڳندو آهي، تنهنجي ڪري وٺون ٿا هن خوشيء ۾ ٿوري دير جي لاء بريڪ. ويس ۽ منهنجي خيال ۾ اڄ به اسان وٽ اهي حلوا اهي سيون اهي سڀ اچي چڪيون آهن، تنهنجي ڪري ڇو نه علي ظفر کي اهي کارايون. وٺان ٿي ٿوري دير جي لاء بريڪ. ويس آيس پر هتي جو اتي ئي ويٺا هججو. Welcome back, موٽي آيس جلدي جلدي موٽي آيس ۽ ڪال جلدي حيدرآباد مان منهنجي سيما جي پئي اچي ته مون چيو هيڏانهن هوڏانهن نه ٿي وڃي. هلو اسلام عليڪم سيما. وعليڪم السلام آپا ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ منهنجي سيما ڪيئن آ؟ الحمدلله الله پاڪ اوهان کي خوش رکي. ماشاءالله پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي سيما کي؟ جام زبردست پر ڪال ڏاڍي مشڪل ٿي ملي اسان کي. اي خبر اٿئي جتي سچائي هوندي آهي نه اتي دير ئي نه لڳندي آهي توهان ڪوشش ڪندا رهو ڪندا رهو نيٺ ته ملي ويندي اڄ ڏسو سچي دل سان توهان ڪئي ڪال ملي وئي نه ۽ مان پاڻ انتظار پئي ڪيان. مان کي پاڻ توهان جو هو ته ڪال لڳي پر ايڊميشن ته لازمي ڪرايان توهان وٽ ڪال جي پر خير آهي چلو مسئلو ڪونهي باقي مون کي سهرو ٻڌايو اويس جو نالو هجي منهنجي اويس جي شادي آهي. اويس جي شادي آهي توهان کي مبارڪ هجي پر سيما توکي خبر آهي ته مان ڇا چوندي آهيان چوڻ جو موقعو ئي نه ڏيو جلدي ڪجهه ٻڌائي ڇڏيو. ڇا ٻڌايان اڄ مون کي ڪجهه ياد ئي ڪونه ٿو اچي. پٽ جي خوشي آ ان کي ڏسي مور ٿو ٽلي ئي چئي ڇڏيو. پٽ ڪونهي منهنجو ڀاڻيجو آهي. ها پوء ڀاڻيجو به ته پٽن برابر آ چري سيما ته مور ٿو ٽلي ئي ٻڌائي ڇڏيو ڪجهه نه ڪجهه ٻڌايو. اڇا آئون ياد ڪري توهان کي ٻيو دفعو ٻڌائي ٿي وٺان. پرامس چلو واعدو آ اهو واعدو آ ان شرط تي مان ڇڏيان ٿي ٺيڪ آهي الله الله سائين توهان کي خوش رکي اويس جي کوڙ ساريون مبارڪون هجن بلڪل ادي کي مان چوندس ۽ انهي کان سوا مان ڏسان پئي ته منهنجو پيارو ڀاء ادا محمد ڇٽل سولنگي پاڳارو هاس ڄامشوري مان اسان جي پروگرام کي ڏسي رهيو آهي ۽ ان جي خير سان پٽڙي جي به شادي آهي توهان کي کوڙ ساريون مبارڪيون هجن ظهير حسين جي شادي آهي ۽ اڄ سڄي ڄامشوري جا منهنجي خيال ۾ مڇيون پلا سڀ اچي اتي گڏ ٿيا آهن آئون به چوان اڄ مڇي ڇو نٿي ملي پلو ڇو نٿو ملي ادا ظهير جي شادي ۾ سڀ ويا آهن بلڪل مان سهرو چورائيندس ۽ ان کان سواء مان ڏسان پئي ته لاڙڪاڻي کان جيڪو آهي سو منهنجو پيارو ڀاء ادا جيڪو آهي ظهير عباس اهي به پروگرام کي ڏسي رهيا آهن لک ٿورا توهان جا ادي سڪينه. اويس ۽ ظهير ها توهان شروع ڪيو مان پڇان ٿي ظهير حسين ظهير حسين. ۽ اٿ مڱڻهار دهل ڪري پيار منهنجي اويس جي شادي آ اٿ مڱڻهار دهل ڪري پيار منهنجي ظهير جي شادي آ دهل وڄائيندي پيسا ڪمائيندي او دهل وڄائيندي پيسا ڪمائيندي پيسا ڪمائيندي ناچون نچائيندي پيسا ڪمائيندي ناچون نچائيندي اٿ او شبانا اٿ آء اٿ مڱڻهار دهل ڪري تيار منهنجي اويس جي شادي آ اٿ مڱڻهار دهل ڪري تيار منهنجي ظهير جي شادي آ. او هار جوڙائي ڏي لاڙو اڻائي ڏي او هار جوڙائي ڏي لاڙو اڻائي ڏي هار جوڙائي ڏي لاڙو اڻائي ڏي هار جوڙائي ڏي لاڙو اڻائي ڏي اٿ او شادو اٿ او شبانا اٿ اڙي اٿ مڱڻهار دهل ڪري پيار منهنجي ظهير جي شادي آ اٿ مڱڻهار دهل ڪري پيار منهنجي اويس جي شادي آ او دهل وڄائيندي پيسا ڪمائيندي او دهل وڄائيندي پيسا ڪمائيندي پيسا ڪمائيندي ناچون نچائيندي پيسا ڪمائيندي ناچون نچائيندي اٿ مڱڻهار دهل ڪري تيار منهنجي اويس جي شادي آ اٿ مڱڻهار دهل ڪري تيار او منهنجي ظهير جي شادي آ. او باهي گهرائي ڏي لاڙ وڻائي ڏي او باهي گهرائي ڏي لاڙ وڻائي ڏي باهي گهرائي ڏي لاڙ وڻائي ڏي باهي گهرائي ڏي ڀلي اٿ مڱڻهار دهل ڪري منهنجي اويس جي شادي آ اٿ مڱڻهار دهل ڪري او منهنجي اويس جي شادي آ او دهل وڄائيندي پيسا ڪمائيندي او دهل وڄائيندي پيسا ڪمائيندي پيسا ڪمائيندي ناچون. نچائيندي، پئسا ڪمائيندي، ناچون نچائيندي. اڙي اٿ او دلبر اٿ، او اٿ، اڙي اٿ مڱڻهار گل ڪري جا، او منهنجي رانل جي شادي آ. اٿ مڱڻهار گل ڪري تيار، منهنجي رانل جي شادي آ. واھ واھ فرزانه واھ واھ ڇوڪري واھ. او توري جوڙائي ڏي لاڻ وڻائي ڏي، او توري جوڙائي ڏي لاڻ وڻائي ڏي، توري جوڙائي ڏي لاڻ وڻائي ڏي، توري گهرائي ڏي لاڻ وڻائي ڏي. اٿ مڱڻهار دل ڪري تيار، منهنجي راڻل جي شادي آ. اٿ مڱڻهار دل ڪري تيار، منهنجي راڻل جي شادي آ. او دهل وڄائيندي پئسا ڪمائيندي، او دهل وڄائيندي پئسا ڪمائيندي، پئسا ڪمائيندي، ناچون نچائيندي، پئسا ڪمائيندي، ناچون نچائيندي. اٿ مڱڻهار دهل ڪري تيار، منهنجي اويس جي شادي آ. اٿ مڱڻهار دهل ڪري تيار، او منهنجي ظهير جي شادي آ. ڀلي ڀلي. واھ the واھ. پر مان ڏسان پئي ٻارڙا علي جان علي شان اهي چون ٿا اسان جو نالو ڇو نه کنيو آ، توهان اڃا ننڍڙا آهيو، جڏهن وڏا ٿيندو نه شادي ٿيندي نه پوء اسين مڱراڙن کي چونداسين ته ات ڪالهه هڪ مٺڙي پياري سهڻي ڀيڻ جي. هلو اسلام عليڪم. وعليڪم السلام، ڇا حال آهي آپا، ٺيڪ آهيو؟ هڪدم فرسٽ ڪلاس، بلڪل ٺيڪ ٺاڪ. منهنجي سهڻي منهنجي پياري مٺڙو آواز ڪنهن جو، ڪير ٿي ڳالهائي؟ مان خالده پئي ڳالهايان ڄامشورو مان. خالده ڄامشوري کان. خالده ڪيئن آهيو توهان؟ منهنجي خيال ۾ اسان جي خالده پهريون دفعو ڪال ڪئي آ. جي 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 مان فرسٽ ٽائيم ڪال ڪئي آهي. توهان ڏاڍا سٺا پيا لڳو ۽ توهان جي ڊريس ڏاڍي پياري آهي. مهرباني لک ٿورا توهان جا ۽ توهان به پيارا آهيو ۽ انشاء الله اسان جي اها محبت اهو پيار منهنجي خالده هر دفعو اسان کي ائين ئي ڪال ڪندي. خالده پروگرام ڪيئن ٿو لڳي؟ جي منهنجي ڀاء علي شير جي شادي آهي پليز ڪو سهرو ٻڌائي ڇڏيو. علي شير جي شادي آهي توهان کي مبارڪ هجي ۽ ڀيڻ کي ته ڏاڍو مزو ايندو آهي اهي ڏينهن ڳوليندي آهي ته مان پنهنجي ڀاء کي ميندي لايان موڙ ٻڌان ۽ ان جي اڳيان نچندي آهي ٽپندي آهي ڳائيندي آهي پر منهنجي خالده ڇا ڳائيندي آهي. ايڪچولي مون کي ڳائڻ ڪونه ايندو آهي تڏهن توهان کي فون ڪئي آهي. آ سهيليون نه ڇڏينديون هونديون ڳائڻ ۽ روئڻ ڪنهن کي نه ايندو آهي سڀنين کي ايندو آهي خالده. خير پهرين ڪال منهنجي خالده ڪئي آهي تنهن جي ڪري ٿوري رعايت ڪجي متان ناراض ٿي وڃي پر ٻئي دفعا خالده ضرور ٻڌائجو الله ڪندو خير سان علي شير جي شادي ٿيندي ۽ جيڪا ڀاڄائي ايندي ڏاڍي مٺڙي مٺڙي ڏاڍي پياري هوندي انشاء الله ۽ مان هاڻي علي ظفر ڏانهن ٿي وڃان علي ظفر ڪهڙن خيالن ۾ گم. نه آپا توهان جون جيڪي ڳالهيون ٻڌون پيا توهان کي تمام مزو پيو اچي سٺيون پيون لڳن ۽ هٿيارن کي به ٻڌون پيا تمام بهتر. ها نه هاڻي توهان به توهان جا ته ماشاءالله مان جيڏي به تعريف ڪيان گهٽ آهي ايڏو توهان هڪڙو خوبصورت اسان کي گيت ٻڌايو سڀني کي سبق ملي ويو هاڻي ڇا ٻڌائيندو؟ هاڻي گيت آهي به دوست آهي پنهنجو دبئي جو شاعر آهي اڇا سو ان جا ڪجهه آهن جيڪي مان توهان کي ها مونکي لڳي پيو دبئي وارو دوست به ڏسي پيو پر پهرين ڪال آهي علي ظفر. هلو اسلام عليڪم ڪير ٿو ڳالهائي؟ هلو. اسلام عليڪم ڪير منهنجي مٺڙي ڀيڻ. هلو آپا اسلام عليڪم. وعليڪم السلام ڪير ٿي ڳالهائي منهنجي راڻي. آپا لاڙڪاڻي کان تسنيم ڪنو پئي ڳالهايان ڪيئن آهيو ٺيڪ آهيو. بلڪل لاڙڪاڻي کان منهنجي تسنيم. تسنيم ڪيئن آهيو توهان پروگرام ڪيئن ٿو لڳي. آپا تمام سٺو ٿو لڳي بيسٽ پروگرام آ توهان به بيسٽ آهيو توهان جي ٽيم به بيسٽ آ. ان ۾ ڪو شڪ ناهي منهنجون سهڻين سرتيون آهن ته مان آهيان نه ته مان ڪجهه به ناهيان ۽ توهان جي هوندي توهان جون ايڏيون پياريون ڪاليون ٿيون اچن توهان ڳالهايو ٿا دل باغ بهار ٿي ٿي وڃي اڄ منهنجي تسنيم ايڏي مون تسنيم تعريف ڪئي آ ڪجهه نه ڪجهه ٻڌائي ڇڏ الله جي ڏني مان. آپا مان ٻڌائينديم آپا سڪينه هڪڙو چيو هو. سنهي سنهي بوند وسي ميڏي مومنا the چولي تي او مولا خير ڪري ميڏي مومنا آباد رهي. آپا جيڪو حال هيو توهان کي ٻڌايو سي. زبردست زبردست ۽ ڏاڍي خوشي ٿي ۽ اسان جي. اهو ئي توهان منهنجي ڀاء جي شاهد جي نالي تي مومنا جو پيء آ. اڇا. صحيح آ مان ضرور ٻڌرائيندس ۽ مومنه کي الله پاڪ وڏي زندگي ڏيندو پروردگار نصيب سٺو ڪندس اسان جي مومنه سدا آباد هوندي ۽ هاڻي مان چوندس علي ظفر صاحب کي جي جي بلڪل اچو اچو. واه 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 اڄ ته توهان اسان کي سور ياد ڏيارڻ آيا آهيو. او ستل پٽ به جاڳرا. صحيح آ چوندا ڪونهن نه ڪي سب ڪجھ لٽا ڪي هوش ۾ آئي تو ڪيا هوا ڪيا هوا ڪيا هوا الله وڏو آ الله وڏو آ. انشاء الله خوشي جا خوشي جا وري توهان آهيو نه ها بلڪل خوش توهان ٿا ڪيو وري روئاريان مان ٿو خوش توهان ٿا ڪيو ته روئاريان مان ٿو. ماشاءالله زبردست زندگي جو حصو آهي حصو آهي پر انهي ۾ انسان جي هڪڙي پرک ٿي ويندي آهي خبر پئجي ويندي آهي ته ڪنهن جي لاء ڪير ڪيترو مري ٿو ۽ اڳلو وري ڇا ٿو صلو ڏي بهرحال اها سچائي آهي هلڻو ته الله وٽ آهي نه حساب ڪتاب هتي ئي ٿيندو سڀن سڀن سان ٿيندو. ڪيئن لڳيو توهان کي اسان علي ظفر جو خوبصورت گيت اڇا توهان به سڀ افسرده ٿيا ويٺا آهيو. صحيح ڳالهه آهي صحيح ڳالهه آهي واقعي دنيا آهي ائين بهرحال ائين دنيا کي نه ٿيڻ کپي ۽ منهنجي خيال ۾ توهان به خاموش اسان به خاموش تنهنجي ڪري ڇو نه اڃ به لڳي آهي پاڻي جو ڍڪ ته پيئون نه تنهنجي ڪري وٺون ٿا ٿوري دير جي لاء بريڪ وياسين آياسين تنهنجي ڪري توهان ٿوري دير ويهي رهو ۽ خاص طور تي گهڻو پاڻي ته مان علي ظفر کي پياريان. Welcome back موٽي آياسين اسان به موقعي جو فائدو ورتو جي توهان ورتو آهي مان سڀ ڏسان پئي ته برياني پيا کائو ۽ ان کان سوا حلوا به پيا آهن سيون پيا آهن اسان به کاڌو آهي جيڪو توهان موڪليو نه ڇا واھ جو پڪل هيو ڏاڍو سٺو مزو آيو ڪالهه ڪي مٺڙي منهنجي سهڻي ڀيڻ شهلا جي ڪراچي کان هلو اسلام عليڪم شهلا. وعليڪم السلام ڇا حال آ دير سان پرين ته پر ڪال ملي اسان به ڪوشش ڪندا آهيون ڪال ئي ڪين کڻندا آهيو. ادي جي توهان جي ڪال آئي اسان ڪافي دير کان وٺي هولڊ پيا ڪيون پر آواز نه پئي آئي ڪيئن آهيو توهان خوش آهيو پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي ڀيڻ کي. تمام سٺو ٿو لڳي. اسين ٺيڪ آهيون شڪر الله توهان ٻڌايو ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ ڪا فرمائش آهي منهنجي شهلا جي. جي ادي. لائين به هيڏانهن هوڏانهن ٿي وئي ۽ آواز ۾ به ڪافي فرق هيو شايد لائينون خراب هيون ۽ مان ڏسان پئي ته ميهڙ کان عبدالغفور لاشاري ۽ عامر قمبراڻي ۽ مهراڻ لاشاري ٽئي گڏ ويٺا آهن. مهراڻ چانڊيو، مهراڻ چانڊيو ويٺو آهي. خير لاشاري سان گڏ ماڻهو ويهندو آهي ته پوء لاشاري ٿي ويندو آهي. دوست دوستن جهڙا. الله سائين توهان کي خوش رکي. توهان جي فرمائش آهي ڪنهن سهري جي. بلڪل مان ادي کي چوان ٿي ادي سڪينه. ها ها بلڪل مونکي ادا گانو چيو آ. اڇا بلڪل چئو ٻڌايو. اڙي بي وفا سان دل لڳائي ويٺاسين زندگي پنهنجي وڃائي ويٺاسين زندگي پنهنجي وڃائي ويٺاسين بي وفا سان دل لڳائي ويٺاسين زندگي پنهنجي وڃائي ويٺاسين. هاء زندگي پنهنجي وڃائي ويٺاسين. روئي روئي راتون ڏينهڙا اکين وسايا ڪئي مينهڙا روئي روئي راتون ڏينهڙا اکين وسايا ڪئي مينهڙا اکين وسايا ڪئي مينهڙا لڙڪ اکڙين جا کپائي ويٺاسين زندگي پنهنجي وڃائي ويٺاسين اي زندگي پنهنجي وڃائي ويٺاسين بي وفا سان دل لڳائي ويٺاسين زندگي پنهنجي وڃائي ويٺاسين اي. زندگي پنهنجي وڃائي ويٺاسين. اي ڪوڙا ماڻهو ڪوڙا واعدا، اندر جا سنگ دل منهن جا سادا. اي ڪوڙا ماڻهو ڪوڙا واعدا، اندر جا سنگ دل منهن جا سادا. اندر جا سنگ دل منهن جا سادا، ٻن جي پويان پاڻ ڦرائي ويٺاسين. اي زندگي پنهنجي وڃائي ويٺاسين، بي وفا سان دل لڳائي ويٺاسين. زندگي پنهنجي وڃائي ويٺاسين. اي زندگي پنهنجي وڃائي ويٺاسين. اي زندگي پنهنجي وڃائي ويٺاسين. بلي بلي. واهه واهه زبردست. اڄ منهنجي خيال ۾ صرف اهي ئي اسان وٽ سهرا آهن. زندگي وڃائيسين، بي وفائي ٿي وئي. پر آپا جي. پر مون کي لڳي ٿو ته آپا شاهده جيڪا آهي بي وفا کان جان ڇڏائي ويٺي آهي. ها تڏهن ڪري آزاد آهي. انجواء ڪيو اسان تڏهن اسان شڪر. بي وفا ۾ ڦاٿل آهي پر آپا پنهنجي جان ڇڏائي ويٺي آهي. آپا جيڪو انجواء ڪيو مان يقين ڏسان پيو. هي آزاد پکي آزاد پکي. جي تمام منهنجي خيال ۾ هتي اسان وٽ ڳالهيون به کوڙ ساريون پياريون پياريون ٿي رهيون آهن ۽ پر ڪال آهي ڪي مٺڙي پياري ڀيڻ جي. هلو السلام عليڪم. وعليڪم السلام مون پرامس ڪيو آئون توهان وٽ اچي وئي هيس. اڇا سيما انور اچي وئي واپس ۽ منهنجي خيال ۾ هاڻي پنهنجو واعدو پورو ڪرڻ آئي آهي ها نه سيما. ها بلڪل بلڪل توهان وٽ اهڙا زبردست ماشاءالله سنگرز ويٺا آهن توهان کي اسان جي آواز ايڏي پسند ئي ڪونه ايندي ڪا ڳالهه آ ائين نه چوندا ڪيو سيما ائين نه چوندا ڪيو ڇو جو منهنجون مٺڙيون ڀيڻيون جيڏي مهل به ڳائينديون آهن نه ته الله جو قسم آ ائين لڳندو آهي ته بس منهنجي سامهون هجن ۽ سڄو ڏينهن ويٺي انهن کي ٻڌان خوشي ٿئي ٿي هڪڙي خوشي آ جلدي ٻڌايو ڪجهه. سچ منهنجو دل چوندو توهان منهنجي سامهون ويٺا هجو آئون توهان کي ڏسندي رهان. مان ته بيٺي آهيان پاڻ حاضر آهيون تنهن ڪري ٻڌايو سيما. علي ڪي ساٿ هي زهرا ڪي شادي لڙڪا هي خدا ڪي گهر ڪا لڙڪي هي نبي ڪي گهر ڪي وو ارض سما ڪا مالڪ وو ملڪا بحر و بر ڪي زمين رخسان زمين رخسان هي رخسان آسمان ڀي علي ڪي ساٿ هي زهرا ڪي شادي. سبحان الله زبردست ۽ سيما ڪوشش ڪري ڪال ڪندا ڪيو ۽ هاڻي ته مونکي خبر آهي بنا چوڻ جي ئي نسرين تڏهن خوش ٿيندي جڏهن بنا چوڻ جي ئي سيما ڪجهه ٻڌائيندي ڏاڍي خوشي ٿي آهي الله پاڪ توهان کي سلامت رکي خوش هجو ائين ئي ڪال ڪندا رهو ۽ مان ڏسان پئي ته اسان جو ننڍڙو ننڍڙو هڪڙو گڏڙو مونکي نظر پيو اچي علي مراد مگسي او اڇا توهان جو بابا هتي ويٺو آهي سچي او ماشاءالله توهان به بابا وانگر ئي ٿيا آهيو اهڙا ئي توهان کي ڪلام پسند آهن اهو ڏسو توهان جو پٽڙو ويٺو آهي ۽ چئي ٿو بابا کي مون چئي ڇڏيو آهي اهو ڪلام ٻڌائي. جي بلڪل آپا مان جڏهن گهران نڪران پيو تيار ٿي ڪري ته مون کان پڇيائين ته بابا ڪيڏي پيا وڃو مون چيو چينل تي پروگرام آهي ۽ ٻيو به ڪير ڏسي پيو صاحب خان ابڙو اسلام آباد کان ڏسي پيو ۽ ماشاءالله اسلام آباد جو موسم سٺو لڳو پيو آهي صاحب خان ڏاڍو خوش آهي ۽ اسان جي پروگرام جي هن کي ڊبل خوشي آهي ائين ئي پروگرام ڏسندا ڪيو اسان کي خوشي ٿئي ٿي جڏهن ٻاهران ڪالر ايندي آهي ڪالر ڏسندا آهن اسان جي پروگرام کي توهان جا لک ٿورا صاحب خان ۽ بلڪل بلڪل مان علي ظفر کي چوان ٿي. جي هي ننڍڙي جي منهنجي جي فرمائش جڏهن نڪران پيو ته مون کي چئي بابا جڏهن وڃو ٿا ته پوء هڪڙو گانو اهو چئجو چري دل ختم ڪري تي اڇا معنيٰ توهان جو پٽ به توهان تي ويو آهي. توکي به عشق لڳل آ. لڳي ٿو لڳي ٿو. اچو تون ڪنهن سان ٿو پنهنجو معاملو ختم ڪرين. اچو اچو پر تيسين ڪال آهي بلڪل ننڍڙو علي مراد توهان بيٺا اچو اچو توهان بيهو اچو اچو جي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. هلو. منهنجي خيال ۾ لائين ڊسڪنيڪٽ ٿي وئي ۽ آواز هيڏا هوڏا ٿي وئي جي بلڪل توهان علي ظفر ٻڌايو بسم الله. هو چري دل ختم ڪر. مان چوندس ته مون سان آپا شاهده ۽ توهان ساٿ ڏياري آهيو. اتي معاملو هو چري دل ختم ڪر. اتي معاملو هو پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو او چري دل ختم ڪر چري دل ختم ڪر اتي معاملو هو پرائو ماڻهو هو جيڪي ڏينهن هليو پرائو ماڻهو هو جيڪي ڏينهن هليو. اسان جون اکيون هيا هن جا پير. اسان جون اکيون هيا هن جا پير. ڏيندا شاهديون هي اسان جون غير. ننڍڙي ٻار وانگي ننڍي ٻار وانگي هيو دادلو هو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. هو چري دل ختم ڪر چري دل ختم ڪر اتي معاملو هو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. وساري ڇڏيا هن اگر هن جي ٿورا. وساري ڇڏيا هن اگر هن جي ٿورا. اڙي وڃ تون به نه ڪر ايلي گهوڙا. جيسين تائين سڪ جو جيسين تائين سڪ جو هليو سلسلو هو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. هو چري دل ختم ڪر چري دل ختم ڪر اتي معاملو هو. پرائو ماڻهو هو جيڪي ڏينهن رهيو. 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 هاڻي علي ظفر ڪم جي ڳالهه ڪئي آهي ته جيڪي ڏينهن رهيو ۽ اهڙو خوبصورت گيت انهي ڪري وٺون ٿا ٿوري دير جي لاء بريڪ وياسين آياسين ساڳي ڳالهه چوندس ته توهان اتي جي اتي ها ها علي ظفر کان اڃا خوب گيت ٻيا به ٻڌڻا آهن بسم الله توهان ويو. Welcome back جلدي جلدي موٽي آيس ڇو جو ڪال پئي اچي منهنجي مٺڙي پياري ڀيڻ ادي شهناز جلباڻي جي هلو اسلام عليڪم ادي. هلو. هلو ادي اسلام عليڪم. وعليڪم السلام منهنجي مٺڙي ڀيڻ. ادي مان الاهين ڏينهن کان ٿي توهان کي ڪال ڪيان ڀلا مون کي به ته پٽ جو سهرو ٻڌايو. ضرور ٻڌائينداسين ضرور ٻڌائينداسين توهان کي تيمور حسين تيمور حسين. ادي تيمور حسين نالو ياد رکو بلڪل تيمور حسين ۽ پر تيمور جو پهرين ته توهان ٻڌايو نه پوء اسين ٻڌائينداسين. ادي آئون ڪٿان ٻڌايان مولائڻ مائي مون کي ته ايندو ئي ڪونهي. ائي ادي هاڻي ايڏا ڪوڙ به نه ڳالهايو منهنجي مٺڙي پياري ڀيڻ ٿورو ٿورو ٿورو. راڻي ڪوڙ ڪون ٿي ڳالهايان. الا پوء تيمور کي ڏٺي چلو ٺيڪ آهي بهرحال هي دفعو ڇڏيانو ٿي ڇا ياد ڪندو ٻئي دفعو انشاء الله پر تيمور اسان جي اکين تي ۽ مان ڏسان پئي سني بينگلورس مان منهنجي مٺڙي پياري ڀيڻ ادي ڪبريٰ جنهن جي طبيعت خراب آهي پوء به اسان جو پروگرام ڏسي پئي الله پاڪ سلامت رکندو ادي ۽ بلڪل هي سڄو پروگرام توهان جو توهان جي ٻچڙن جو آهي ادي سهرو ڪو ٻڌايو ها بسم الله ادي ٻڌايو. ۽ لڏي لڏي ٿو ابن جي ڏارن ۾، لڏي لڏي ٿو لامن ۾، لڳو ونيءَ جو وا تيمور توکي لڳو سورت جو وا. ۽ لڏي لڏي ٿو انبن جي ڏارن ۾، لڏي لڏي ٿو ليمن جي لامن ۾، لڳو ونيءَ جو وا تيمور توکي لڳو سورت جو وا، لڳو ونيءَ جو وا راڻل توکي لڳو چرل جو وا. لاسري لاڏل تي سونا سيرا، تيمور ٻڌندم سونا سيرا، او سيري جوڙ بنايو، لڳو ونيءَ جو وا راڻا توکي لڳو چرل جو وا. لڏي لڏي ٿو انبن جي ڏارن ۾، لڏي لڏي ٿو ليمن جي لامن ۾، لڳو ونيءَ جو وا راڻا توکي لڳو چرل جو وا، لڳو ونيءَ جو وا او مهران توکي لڳو سورٺ جو وا. هٿ لاڏل تي سونا گانا، مهران ٻڌندم سونا گانا، او مهنديءَ جوڙ بنايو توکي لڳو ونيءَ جو وا راڻا توکي لڳو چرل جو وا. لڏي لڏي ٿو انبن جي ڏارن ۾، لڏي لڏي ٿو ليمن جي ڏارن ۾، ۽ لڳو ونيءَ جو وا راڻا توکي لڳو چرل جو وا، لڳو ونيءَ جو وا راڻا توکي لڳو سورٺ جو وا. भले भले। वाह भले भले। ओ कजल जोड़ बनायो तोखे लॻो वनीअ जो वा राणा तोखे लॻो चेदल जो वा। लुॾे लुॾे तो अंबन जे ॾारनि में, लुॾे लुॾे तो अंबन जे ॾारनि में, ऐं लॻो वनीअ जो वा राणा तोखे लॻो सोरत जो वा। ज़बरदस्त ज़बरदस्त। लुॾे लुॾे पियो निमन जे टारनि में। ऐं जेके बि काल आहे की मिठड़ी प्यारी भेण जी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। नसीमा मंगसी मुंहिंजी भेण ॻाल्हाए पई, कॉल पई करे। नसीमा कीअं आहियो तव्हां? अल्हम्दुलिल्लाह बिल्कुलु ठीकु। तव्हां ॿुधायो तव्हां कीअं आहियो? शुक्र अल्हम्दुलिल्लाह। प्रोग्राम कीअं थो लॻे? अॼु असां वटि जेको महिमान प्यारो सिंगर जेको अली ज़फ़र, उहो बि मंगसी आहे। ऐं छा त मंगसियुनि जो आवाज़ आहे, छा अंदाज़ आहे, केॾा ख़ूबसूरत गीत आहिनि, इन में को शक न आहे। Thank you so much. अलाह साईं तव्हांखे सलामत रखे। प्रोग्राम कीअं थो लॻे मुंहिंजी नसीमा खे? अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह ॾाढो सुठो तव्हांजो प्रोग्राम आहे ऐं मुंहिंजो फर्स्ट टाइम हुयो, काफ़ी ज़्यादा भलो लॻो आहे प्रोग्राम। ऐं असां कुझु सिंगर अली ज़फ़र जी आवाज़ में ॿुधणु चाहींदासीं। जी ॿुधायो, हुकुम कयो। कहिड़ो बि हुननि जो जेको सॉन्ग हुजे, जेको हुननि जो पंहिंजो सॉन्ग हुजे, रिसेंटली हुननि ॻायो हुजे, उहो असांखे कोई ॿुधाए छॾनि। बिल्कुलु, पर तव्हां बि त कुझु यादि ॾियारियोसि न। ماڻهو پنهنجن جي مدد ڪندو آ ته توهان هاڻي ڪجهه ياد ڏياريو. مون کي انهن جو هڪڙو ئي ڪافي زياده پراڻو سانگ ياد آ. ٻڌايو بسم الله ڪهڙو. لرڪس مون کي ياد ناهن بس. ٻڌايو. آ سهڻي سنهڙي تون منهنجي جان ۽ جندڙي تون اهو به انهن جو هڪڙو سانگ هيو ڪافي ٽائيم پهريان. اڇا. جي. توهان کي ياد آ؟ جي بلڪل ڪافي سال پراڻو گيت آهي. اڇا نه بلڪل پو منهنجي خيال ۾ جيڪڏهن توهان ٿورو جهونگاري به ڏيکاريو ته نسيمه خوش ٿي ويندي. ادي ڏجوس مائيڪ. سهڻي سنهڙي تون منهنجي جان ۽ جندڙي تون. هو کولي وارن گهم پائي هارن گهم آ سهڻي سنهڙي تون منهنجي جان ۽ جندڙي تون آ سهڻي سنهڙي تون منهنجي جان ۽ جندڙي تون. هو کولي وارن گهم پائي هارن گهم کولي وارن گهم پائي هارن گهم آ سهڻي سنهڙي تون منهنجي جان ۽ جندڙي تون آ سهڻي سنهڙي تون منهنجي جان ۽ جندڙي تون. ماشاءالله ماشاءالله. جي بلڪل ادي جي فرمائش. نسيمه جي فرمائش پوري ٿي ۽ خوشي ٿي الاهي ته ماشاءالله توهان جا ڏيکو پراڻا گيت به سڀنين کي ڪيئن نه ياد آهن ۽ هاڻي مان چوندس توهان کي ئي چوان منهنجي خيال ۾ ته اچو. سڀ کان پهريان ته الاهي دوست آهن منهنجا جيڪي ڏسن پيا. بلڪل هو سامهون ويٺا آهن. انهن جا بلڪل نالا به کڻندس نه ته ويندس ته مون کان ناراض ٿي ويندا. نه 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 توهان ٻڌايو بلڪل سامهون ويٺا آهن ڏسن پيا. منهنجو تمام پيارو دوست شاعر محمد علي کهاوڙ دبئي مان پروگرام ڏسي پيو ۽ شاعر صاحب مگسي جنهن جو هينئر گانو مون ڳائي به ڇڏيو. ان جو ۽ ڪافي دوست آهن دبئي ۾ جيڪڏهن جنهن جا نالا نه ٿا اچن ته معذرت پر جيڪي به دبئي ۾ دوست رهن ٿا سڀن جي نالي ٿو ڪيان ۽ جيڪي پاڪستان ۾ رهن ٿا سڀن جي ۽ آپا هاڻي پارت ڪنداسين ڀلا محبوب کي. اي الله کي مڃو الله کي مڃو پارت اسين جهول ٿا جهليون. ڪر پچار پرچڻ جي. ڪر پچار پرچڻ جي هولا ڇڏ رسڻ واري ريت. ڪر پچار پرچڻ جي ڇڏ رسڻ واري ريت. هو جاني تنهنجي جيت مون هٿ ٻڌي هارايو. دلبر منهنجي دل ۾. دلبر منهنجي دل ۾ ڪونهي يار قرار. پرين ڏي ڪو پيار آهيان تنهنجي آسري. هو سڄڻ سائين مٺا ماڻهو. هو غريبن جي توکي پار تيا. سڄڻ سائين مٺا ماڻهو. سڄڻ سائين سنڌي ماڻهو. هو غريبن جي توکي پار تيا. ڏسي توکي جيئن جيڪي. ڏسي توکي جيئن جيڪي. هو پريتن جي توکي پار تيا. هو غريبن جي توکي پار تيا. تنهنجي درشن جا ديوانا صبح سانجهي تنهنجي در تي. صبح سانجهي تنهنجي در تي جهليون جهوليون بيٺا آهن، جهليون جهوليون بيٺا آهن، هو پريتن جي توکي پارت آ، هو فقيرن جي توکي پارت آ، سڄڻ سائين مٺا ماڻهو، سڄڻ سائين سنڌي ماڻهو، هو غريبن جي توکي پارت آ، هو غريبن جي توکي پارت آ. دوا دردن جي، دوا دردن جي، آ سائين شفا ڏيندين شهنشاهه تون. هو دوا دردن جي آ سائين شفا ڏيندين شهنشاهه تون. ڊوڙي آيا ڪيهي تو در، ڊوڙي آيا ڪيهي تو در، تن مريضن جي توکي پارت آ، هو فقيرن جي توکي پارت آ، سڄڻ سائين مٺا ماڻهو، سڄڻ سائين مٺا ماڻهو، هو غريبن جي توکي پارت آ، هو غريبن جي توکي پارت آ، ڏسي توکي جيئن جيڪي، ڏسي توکي جيئن جيڪي، هو فقيرن جي توکي پارت آ، هو پريتن جي توکي پارت آ. ناهي طاقت گهايل چئي تنهنجي سامهون ڳالهائڻ جي. ناهي طاقت، ناهي طاقت گهايل چئي تنهنجي سامهون ڳالهائڻ جي. دفن آهن ڪيئي دل ۾، دفن آهن ڪيئي دل ۾، هو اميدن جي توکي پارت آ، هو اميدن جي توکي پارت آ، سڄڻ سائين مٺا ماڻهو، سڄڻ سائين مٺا ماڻهو، هو غريبن جي توکي پارت آ، هو فقيرن جي توکي پارت آ، ڏسي توکي جيئن جيڪي، ڏسي توکي جيئن جيڪي، هو غريبن جي توکي پارت آ، او فقيرن جي توکي پارت آ، هو غريبن جي توکي پارت آ، هو فقيرن جي توکي پارت آ. واه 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 ماشاءالله ماشاءالله ان ۾ ڪو شڪ هاڻي ته پارت ٿي وئي آ پارت نه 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 ڀائي اسان ته پارت ڇا اسان هٿ ٿا ٻڌون جهول ٿا جهلون هاڻي پارت هي پارت آهي ۽ مان ڏسان پئي ته لاڙڪاڻي کان منهنجي سميه به ڏسي رهي آهي ڊگهڙي کان منهنجي سميه به ڏسي رهي آهي ۽ ڏاڍي پئي خوش ٿئي ۽ ڪراچي به آئي هئي ملاقات نه ٿي سگهي سميه ٻئي دفعا اچجان ضرور اچجان پر اسان جي پروگرام ۾ ۽ هاڻي منهنجي ڪنهن سهڻي ڀيڻ جي ڪال آهي هلو اسلام عليڪم. وعليڪم سلام آپا توهان سڀنين کي کوڙ سارا سلام دعائون هجن هميشه جيان الله توهان کي زندگي ڏي آمين سڀنين کي ادا خاص ادا گلزار کي ائين سدا سلامت هجي ائين سو کي سجائيندو رهي ۽ هميشه ڪندو رهي. ماشاءالله ماشاءالله خير بلڪل اهي دعائون اها پنهنجائپ. ڏاڍي خوشي ٿيندي آهي جڏهن ماڻهو دل سان دعا ڏيندو آهي ته ۽ ڇو جو اڄڪلهه آهي صرف دعا جي ضرورت. الله پاڪ اهي سڀ دعائون اسان جون توهان جي لاء به آهن. توهان نالو نه ٻڌايو. آمين. زبيده ڪشمور کان. او زبيده ڪشمور کان زبيده ادي ڪيئن آهيو توهان ننڍڙيون ڪيئن آهن. شڪر الحمدلله ننڍڙي به ٺيڪ آهن توهان کي هميشه ياد ڪندا آهيون توهان صفا اسان کي دل تي بيٺا آهيو. نه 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 ڏسو توهان زبيده نالو کنيو مان ادا شڪيل ڪيئن آ. شڪر الحمدلله ادا شڪيل به ٺيڪ آ. شادي وادي ٿي يا نه. نه نه ادا گلزار نه ڳولي ڏني نه. نه نه انشاء الله الله پاڪ جتي جوڙ لکيو هوندو دير هي نه لڳندي اسان جون دعائون آهن ڏسو هميشه دعا ڪندا آهيون ۽ توهان رستو کولينديون آهن جي هميشه دعائن ۾ ياد رکو. ۽ هميشه زبيده اڳي اسان کي خوبصورت گيت ٻڌائيندي هئي اهي ياد آهن اسان کي ته اڄ به ڪجهه ٻڌائي ڇڏي. ها بلڪل بلڪل وني ماڻي بنيرا وني ماڻي بنيرا سج ماڻي سنيڙا ڀلي اڱڻ آئين لاڏا بنالا سدا اڱڻ آئين لاڏا بنالا اهي اڱڻ منهنجي ڀائرن جا وسندا اهي اڱڻ منهنجي ادا گلزار ۽ منهنجي ڀاء شڪيل جا وسندا. واه واه زبيده واه واه ڪافي ڏينهن کان پوء توهان ڪال ڪئي ڏاڍي خوشي ٿي آ ۽ ائين ئي هميشه ڪال ڪندا رهو ۽ خير و خيريت به انسان جي هڪ ٻئي سان معلوم ٿي ويندي آهي ۽ مان ڏسان پئي ته ٽائيم جيڪو آهي سو بس هٿن مان ائين وڃي پيو نه چاهيندي به خوبصورت گيت علي ظفر جا ٻڌاسين ۽ چئون پيا ته سڄو ڏينهن اهي ٻڌون پيا ڇو جو پراڻيون ياديون منهنجي سڀنين سرتين کي اچن پيون ۽ توهان کي به اچن پيون پر ڪا جدائي ناهي انشاء الله وري به گڏ آهيون ۽ لک ٿورا توهان جا علي ظفر توهان اسان جي پروگرام ۾ آيو چار چنڊ لڳي ويا چار چنڊ نه بهرحال چنڊ ئي چنڊ ٿيا ۽ توهان مان خوش ٿي آهيان ته ادا گلزار توهان کي گهرايو هتي توهان آيو ۽ وري به گڏ آهيون وري به گڏ آهيون ۽ انشاء الله توهان سان ڪا جدائي ڪانهي وري ايندڙ هفتي نوان سهرا، نوان گيت ۽ توهان جا من پسند فنڪار جيڪي توهان حڪم ڪندا آهيو اهي اسين حاضر ڪندا آهيون. تنهن جي ڪري ادي سڪينه کي مان چوندس ته ادي سڪينه توهان سڀ اچي وڃو ۽ ادي سڪينه خوبصورت سهرو ٻڌايو. اچو علي ظفر. بسم الله ادي. او چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي، چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي، سلامت رهي مولا جوڙي ٻنهي جي، سلامت رهي مولا جوڙي ٻنهي جي، او چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي، چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. او اها ڪير آ؟ گهوٽ جي ماء آ، گهوٽ جي ماء کي لک مبارڪون، او لک مبارڪون، گهوٽ جي ماء کي لک مبارڪون، او لک مبارڪون. او ٻچڙي کي ٿي پرڻائي، ڪاڄ کي ٿي سڏائي، چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي، او چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي، او سلامت رهي مولا جوڙي ٻنهي جي، سلامت رهي مولا جوڙي ٻنهي جي، چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي، چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. واه فرزانه واه بلي بلي او اها ڪير آ؟ گهوٽ جي ڀيڻ آ، گهوٽ جي ڀيڻ کي لک مبارڪون، او لک مبارڪون، گهوٽ جي ڀيڻ کي لک مبارڪون، او لک مبارڪون، او ڀاء کي ٿي پرڻائي، راڄ کي ٿي سڏائي، چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي.